مساكم الله بالخير. 2 ذو الحجة، درجة الحرارة اليوم 45 46 درجة مئوية، الحرارة في قمتها. المملكة العربية السعودية الآن توزع الفواكه والمظلات والمياه والعصائر، كل ما يخدم الحاج في هذا الحر الشديد يتم توزيعه. اي مويه اهلا، بس والله حر. شمسية عاد الشمسية. بجيب لك شمسية، فين الشمسية؟ اعطيني مظلة. يلا ربي يتقبل منا ومنك ان شاء الله. حياك الله، اي حاجة تفضلي، حياك الله. اهلا وسهلا، خلص. ايوه اهلا وسهلا، الله يتقبل منا ومنكم. طيب بارك الحمد لله. والشيخ الحج كذلك بخير الحمد لله، الحمد لله. اسال الله ان يحفظكم بحفظه ويتقبل حجكم، امين، ويرزقنا واياكم صحبه رسوله في الجنة، امين يا لله. شكرا لكم، مع السلامة عمي، مع السلامة. بوتو؟ اييه الله يحفظك. من اين انت؟ من المغرب. حج؟ اييه ان شاء الله. تقبل الله. والله ينصر خادم الحرمين الشريفين على التنظيم ده وهذه الاعمال اللي يديروا. اهلا وسهلا. فيصل. اهلا اهلا اهلا. نعم فيصل يا عمي، كيف حالك؟ طيب متابعك دائما. من اخوتي والله العظيم، من اخواني الكبار. حياك الله، اهلا وسهلا. عفوا، حياك الله يا حجه حرانه. ايوه الشمس صعبة عليها. تفضل يا حجه، تفضل، حياك الله، تقبل الله منا ومنك عمي. يلا تقبل الله. انتم مع بعض؟ مع بعض انتم؟ في واحد عمي. لا لا عمي عمي انت معاه، انت معاه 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 معاه، مع بعض مع بعض. هاي حجه الله يتقبل منا ومنك. ما اقول الله يخليني، الله يبارك فيك. شكرا. بس والله انت شباب، والله انت شباب. اهلا وسهلا. يلا الحق الصلاة. والله حرارة عليكم، الله يعينكم. هاج احنا بنقول فيكم ايه، كفاية ان احنا من يوم ما جينا ما اشترينا حتى ازازة مية. الله يحفظكم، الله يحفظكم ويجعل دياركم عمره يا رب. امين يا رب العالمين. شباب واحد يوزع هنا. تسلم ايدك. ربي يعطيكم القبول ومحبه الرسول. امين ويعطيك القبول ومحبه الرسول. عايشه. ايش بدك بس؟ ويرحم والديك. ايش بدك؟ شمسية. حاضر، عطني شمسية. شكرا يا ابو محمد. بارك الله فيك. وفيك ان شاء الله. فرحك باولادك. الله يكرمك. جزاكم الله خير. مع السلامة يا امي. اهلا وسهلا. اها الله يرضى عليك. وعليك. من وين؟ الله من الجزائر. اهلا وسهلا. قديش كنت تنتظر الحج؟ يا ايش نقول لك؟ شيء عظيم. جينا عند الله، نفر الى الله، سبحانه، نفر الى الله سبحانه. كيف كان شعورك لما قالوا لك اللي بكره انه؟ بكيت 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 انا والزوجة. الحمد لله، الحمد لله. نفر الى الله. وش فيه هو؟ لا تبكي، لا تبكي. السلام عليكم. ايش فيه؟ يوصف لي شعوره عندما اخبروه انه سياتي الى الحج. الله يوفقك ويتقبل منك ان شاء الله. اللهم امين. ويتقبل منا ومنكم وادع لاولادك وادع لاهلك. الله الله امين. الله الله. الله يسلمك. مقدسة مشى عليها الرسول صلى الله عليه وسلم. اللهم صل وسلم عليه. السلام عليكم، تقبل الله. الكبار بس عشان بيتعبوا بيتعبوا. ايش؟ يجعله في ميزان حسناتك. اللهم. من وين امي؟ والله من مصر. اهلا وسهلا. بالله شعورك ايش لما قالوا لك بكره مش عاوز اعيط، مش عاوز اعيط. لا والله انا مش عاوز اعيط. لا تعيطين. اي والله الحمد لله. الله يتقبل. مشاعرهم عجيبة سبحان الله. اهلا وسهلا. من وين عمي؟ الجزائر. اخذت فواكه، مويه وعصير. الحمد لله، الله يحفظكم ان شاء الله. جاي حاج. نعم، ويحفظ الامير، يحفظ الامير ان شاء الله. يا اخواني والله العظيم ما استطيع اصف الشعور الا اللي انتم تشوفونه. الله يقدرنا اننا نقول هذا الشعور بابسط طريقه يا رب. ها ابو محمد، معاك شمسية، معاك هذه الظلة، الله يبارك لك. في ناس عجايز كبار الله يعينهم. اهلا وسهلا. ايش هذه المظلة الحلوة؟ حلوة المظلة. انت حلو. والله يكرمك، شكرا عمي. لا عمي انت لا من الجزائر. كيف حالك؟ لا الحمد لله. ان شاء الله طيب. الحمد لله. هذه اول شيء هديه. بارك الله فيك. والامر الثاني ابغاك تعطيني شعورك لما قالوا لك بكره بتحج. والله فرحه لا لا, لا توصف. كل هؤلاء الحجيج التي تتوافد امامكم جاءوا من بلدانهم، من الشرق والغرب والشمال والجنوب، إلى هذا البلد المبارك مكة المكرمة، بعد تسهيلات عظيمة أولا من الله سبحانه وتعالى ثم من حكومتنا الرشيدة. أنا مهند الفيصل أختم معكم هذا التقرير، إلى تقارير أخرى إن شاء الله في الحج من بيت الله الحرام. نراكم إن شاء الله على خير، في أمان الله.